جی، بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں عثمان اعظم، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل عثمان اعظم آفیشل۔ جی ماڑے دوستو، تکی سکنے ویدر انتہائی خوبصورت قسم نا۔ الحمدللہ ولاگ ہوئی گیا سٹارٹ۔ سو سب تو پہلے welcome back to new vlog۔ ہاں جی، بالکل ماڑیو بھینو تے ماڑے بھرا اور میرے بزرگو، گڈ مارننگ۔ مارننگ ہوئی گئی، ولاگ ہوئی گیا سٹارٹ۔ تے ماشاءاللہ دن وی انتہائی خوبصورت قسم نا، اور اج ہے ماشاءاللہ جمعۃ المبارک۔ دنیا نے جس کونے جتھے وی ماڑے بھیناں بھرا رہنے، انہاں کی ساریاں کی جمعہ مبارک ہوئے۔ تے جمعے نے دن نی بڑی افضلیت ہے، اور جمعے نے دن تساں نبی کریم صلی اللہ علیہ وسلم تک کثرت نال درود اور سلام بھیجا کرو۔ تے بالکل جناب، ریڈی شیڈی ہوئی گیا۔ تے تکی سکنے فل دیسی ماحول آ، تکی سکنے جناب، بکریاں شکریاں جناب چری رہیاں، موج مستی کری رہیاں۔ ادھر تکو گائیاں شائیاں بیٹھیاں ہوئیاں۔ تے کیا ہی ماحول آ۔ تے ہوں جناب اتھوں نکلتا۔ تے ادھروں اے کتا وی آئی گیا سا پچھوں، دونا آیا، میں وی کتنی پینا ترا نکلی گیا۔ تے چلو ہن دیر نہ کرنے، جلنے آں۔ پہلے جناب جمعہ پڑھنے آں۔ تے جمعہ پڑھی تو تکساں تے سیکنڈ ٹائم کہڑے سلسلے، کہڑے معاملات، کہڑے بندے ملسن، او فیر انشاءاللہ نالو نال شیئر کرساں۔ چلو، ہن انشاءاللہ جلنے آں جمعہ پڑھنے، تو اس تو بعد انشاءاللہ سوئی ملنے آں۔ ہاں جی، بالکل ماڑیو بھینو تے بھرا، فائنلی جناب تکی سکنے ہو، میں چو آئی گیا جناب زمان چوک سائیڈ۔ اے تکی سکنے ہو جناب مسجد جمعیت توحید اشاعت سنت مسجد۔ تاں ہن جناب اتھا پہنچی گئے ہاں جناب، نماز جمعہ ادا کرساں، جلدی پار ہوئے نا کوئی چھٹی جلنا رہے۔ تاں تکی سکنے ہو اج نواں جوڑا پایا، بلو جیہڑا گھندا سا۔ تے تساں بھیناں بھرا بیان کہ میں بلو جوڑا کیسا لگی گیا۔ تے ہن جناب بالکل پچھے سورج ہوسی، چلو اوائڈ کریا نے۔ ماڑا بوتھا کس طرح دسنا ہوسی۔ اے تکی سکنے مسجد نے اندر آئی گیا جناب۔ تے چلو جناب، مسجد نے اندر، پھر سب دسنے اندر نا ماحول۔ اگر مسلمان لڑتے ہیں، اللہ کا وعدہ ہے، وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنْتُم مُّؤْمِنِينَ۔ اگر مومن ہو، ایمان ہے، انشاءاللہ یہ کامیاب ہوں گے۔ ساری دنیا کے مشرک، یہودی، عیسائی مل جائیں، مسلمانوں کا کچھ نہیں بگاڑ سکتے۔ بظاہر شکست ہو سکتی ہے، لیکن اللہ کا وعدہ ہے کہ اللہ کا دین، مجاہدین اسلام، اللہ والے، وہ ہمیشہ غالب آ کر رہیں گے۔ آج نہیں تو کل انشاءاللہ غالب آ کر رہیں گے۔ آج اگر ان کو شکست نظر آتی ہے، ان کے اوپر ظلم ہوتا ہے، مظلوم ہے، انشاءاللہ ایک دن آئے گا کہ مسلمان اور یہ اللہ کے حزب اللہ جو جماعت ہے، انشاءاللہ پوری دنیا پہ راج کرے گی۔ اللہ سے دعا ہے کہ اللہ مجھے اور آپ کو عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا۔ ہن جماعت کھڑی ہے کہ جناب جلدی جلدی جمعہ پڑھنے، تو جمعہ پڑھی تو پھر ملتے ہیں۔ ہاں جی بالکل ماڑیو بھینو تے بھراؤ، فائنلی جناب ماشاءاللہ جمعے نی ادائیگی ہوئی گئی، جتھے کہ اس میں عوام علاقہ ہے باہر آئی گئی، باہر گئے ہیں تو ہن جناب تکی سکنے روڈ کوائٹ ہی ہے، یعنی جمعے ٹائم ودھیا ایک سوہنا ہوئی گیا۔ تو ہن جناب جلنے آں جناب گھر، تے جناب کچھ کھانے پینے آں، ریسٹ شیسٹ کرنے آں، تے پھر انشاءاللہ تکنے آں سیکنڈ ٹائم کہڑے سلسلے، کہڑے معاملات ہے، او وی انشاءاللہ بھیناں بھرا نے جناب ولاگ اچھنے آلا نا۔ اس وچ بڑا انٹرسٹنگ ہونے آلا، او انشاءاللہ اساں ویٹ کرنا پیسی کہ ہوسی کہ اج جنہاں بندیاں کچھ بایا ہونا، انہاں نا جواب تاں بننا ہے بننا۔ تو چلو، او بعد ہی ملنے آں اس انشاءاللہ۔ ماشاءاللہ نماز عصر ادا کیتی، تاں ہن جناب ریڈی شیڈی ہوئی گیا۔ تاں جناب اساں کی کل مان نی شان وچ اساں نے پیارے بھائی ہے جناب فاروق صاحب پاک پتن تھوں، تو اساں کار کم کرنے تو انہاں کی شعر ودھیا ودھیا قسم نے اچھنے۔ تاں میں فاروق صاحب اج نی جیہڑا شعر سنایا ہے جناب، کوئی ایسا شعر سناؤ کہ ایک واری بلے بلے ہوئی جائے۔ تو ہن فاروق صاحب ماڑے نال ایسن تو اج تو چمکے ہوئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ فاروق صاحب اج تو ماشاءاللہ بڑی لشک کڈی نے۔ بس، بس، ایویں۔ اینکاں شینکاں لا کے ڈون بنی گئے تساں وی۔ جی ہاں۔ اچھا، اچھا، شعر پڑھنا سا جناب، اساں شعر دھڑلے نال سناساں۔ جی، جی، بالکل سناساں جی۔ اور ماڑے ایسے کوئی ویر ہے نا، ایسے کوئی کمینے قسم نے بندے نا، جی۔ او جیہڑا شعر بجھن، او جلی تے بھسم ہوئی جان۔ انہاں پر ایک شعر پڑھنا سا۔ انشاءاللہ جی۔ رٹے آلے، رٹے، اساں رٹے آلے نا، رٹے آلے پر پڑھسوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چلو پڑھو۔ اے میرے بھائی عثمان صاحب، جی، جی۔ بڑے پیارے بھائی، انہاں دی نذر شعر ہے۔ اچھا۔ کہ اسی دھڑلے نال، دھڑلے نال بولاں۔ رٹے دے رہن آلے ہاں، سارے جگ تو وکھری لہر رکھنے آں۔ واہ۔ تے ساڈی ذات تے ناں تے کوئی گل کر جاوے، ساری عمر اس نال ویر رکھنے آں۔ واہ۔ تے سانوں ڈر نہیں او کسے رانے خان دا۔ ہاں جی۔ اسی بنا اسلحیاں میداناں وچ پکے پیر رکھنے آں۔ واہ۔ ایویں تے نہیں رٹے آلیاں نوں دنیا مرشد مندی۔ تیرے پاکستان تو لے تے انگلینڈ تک جان پہچان رکھنے آں۔ حق ہے، سچ ہے۔ جی او شیرا، آئے ہوئے، رٹے والے لو یو ہوئی گیا جناب، رٹے نی شان وچ ماریا نا، تے جڑے ماڑے جناب، جڑے ویری ہے نا، تے او جناب جڑا شعر پچھسن نا، او تے میں آنا انہاں تے بالکل بلاسٹ ہوئی جاسی۔ میں آنا فاروق صاحب اس مکائی اڑیا نے۔ شکریہ جناب۔ ہاں جی، بالکل ماڑیو بھینو تے بھراؤ جناب، تے کس صبح تو شام ہوئی گئی۔ تے جناب، تساں دیہاڑی نی ساری روٹین چیک کیتی۔ تے جناب، تساں کی دیہاڑی بایا سا کہ کچھ گلاں نا میں جواب دینا، ٹھیک ہے۔ او ویڈیو بیسک طور پر بنانے دا مقصد آ کہ کل جناب دانی پٹولا اتنا خنزیر قسم نا آدمی ہے نا، کل جناب اس ثاقب کی نال بھالیا، تے اتھا جناب ویڈیو چ بہی تے بکواس کرنا کہ او جناب عثمان نا کارڈ نہیں سا، عثمان نے ابے نا سا۔ چلو جی، جس ناں وی آ، پر ابا تو ماڑا ہی ہے نا، کارڈ انہاں نا یا ماڑا، یعنی کہ فیملی ممبر، او ظاہری گل اپنا ڈفرنٹ سمجھنا ہوسی، میں بکھ آں، ابا بکھ آ، او گل ڈفرنٹ، اس گلا وچ چلو چھینا ہے نا۔ اور راتی چلو اس تکو جی اس ویڈیو وچ کیا بکواس کیتے کہ عثمان کی میں پکوڑے کھوالے۔ کل او کتے کول میں بیٹھا سا، جڑا کتا دانی پٹولا آ۔ اج میں بھائی، میں کوئی نہ دانی کو ڈرنا، نہ میں ہور کسا کو ڈرنا۔ میں ڈرنا صرف اس ذات پاک کولوں تے اپنی فیملی کولوں، ٹھیک ہے؟ میں کسا بندے نا ڈر کونی، ٹھیک ہے؟ او بانا کہ جی عثمان کی اساں پکوڑے کھوالے۔ جدوں ملیا آپ ماڑی ہڈیاں پر پلنے والا کتا آ، ٹھیک ہے؟ تاں ہن لوکاں سامنے میں اپنی ہمدردیاں کننا کہ میں جس طرح باہر جتنا نا اتنا اندر اتنا خبیث قسم نا آدمی آں کہ عثمان کی جناب میں پکوڑے کھوالے۔ کل جناب میں ملیا، اس کی چاہ میں پیالی۔ اس تو دو دھیاڑے پہلے چاچے جہانگیر کہ عثمان نال گپ شپ مارساں۔ جہانگیر بہت اچھا آدمی ہے، اللہ تعالیٰ اس کی صحت زندگی دین۔ او بے شک بہت شریف آدمی ہے، ٹھیک ہے۔ تے او جناب چاہ جناب انہیں اس کتے کی میں چاہ پلائی، ٹھیک ہے۔ تے لوکاں سامنے ہن بکواس کرنا کہ عثمان کی چاہ پلانا۔ تکو جی کہ اس ویڈیو بنائی کہ عثمان جناب جھوٹ مارنا جی، عثمان نا کارڈ نہیں جی، عثمان ماڑے پر الزام لائے، عثمان میں اے جناب دانی پٹولا می کارڈ نہیں دینا جی، فلانا نہیں کرنا، ڈھینگا نہیں کرنا۔ تے اسی جی جناب پہلی گل کہ اس کی کارڈ کھولنے نی ضرورت کونی سی۔ مڑی اے ثاقب کولوں بار بار پچھیا جی کہ جناب، اس تساں باؤ کہ کارڈ کہڑے سلسلے چ آ جناب، مہندی نا ذکر براتے نا، اس گلے نا دانی پٹولے نا جواز بننا نہیں سا کہ ثاقب اس کی کارڈ دتے، اس نے پہلے گل سی کہ میں کارڈ دینا۔ اج عثمان مکی آخیا نائی، اس نے پاپے اساں کی نائی آخیا۔ ٹھیک ہے، ظاہری گل ہے، نائی تو اوہے ہونا جس کی کوئی جناب کوئی چیز دتی جائے کہ فلانے تو بندے دے تو نائی ہونے۔ تے تو اگر نائیا کارڈ تو پوڑی کندے، تے اگر ماڑے ابے نا سا، تے ماڑے ابے تک وی تو کونی پہنچایا نا۔ فیر ہن لوکاں سامنے تو بکواس کرنا ہے، تو کی انگلینڈوں کہیں، تو کی بندے فون کرنے ہوسن، می نہیں پتا کہڑے بندے تو فون کرنے، آئی ڈونٹ کیئر، می کسے نی پرواہ کونی۔ الحمدللہ جڑے ماڑی آڈینس ہے نا، سارے کی لو یو ہوئی گیا، او عثمان کی بہتر جانے کہ عثمان کہڑی نیچر نا۔ می ہن تہاڑی آڈینس نا می نہیں پتا، کوئی بندے کمنٹس ایسے کرنے، تاں انہاں کی میں بندہ کی بانا کہ کمنٹس کوئی طریقے نے کریا کرو، ہر کسے نی ماں بہن ہونی۔ تے اگر تساں کچھ باسو نا تاں اساں فیر وی اساں شرافت ہے کہ اساں نہ بولنے۔ جڑا فیملیاں نی گل آنو نا تے جڑا بندہ دوآ کوئی گل کرے نا، تو لت آنے نا تتی بڑی لگی ہونی، تے اس مارے او اس گلا کی اوائڈ کریا کرو، تے بیڈ کمنٹس نہ کریا کرو، ٹھیک ہے؟ جڑا تساں بیڈ کمنٹس کرسو نا، فیر اساں کرساں تے فیر فائدہ کونی، گل بدھی جانی۔ اس مارے او جڑی تساں اپنی زبان آ نا، او آنے انسان کنٹرول ہے، جڑی اپنی زبان سنبھالی تے رکھنا ہے۔ تے اے ہن لوکاں سامنے بانا جی اس طرح اس طرح، انہاں کی پیزے کہ میں بائی لانے نوں کتے کی کھیر نہیں پچنی، ٹھیک ہے؟ اے او کتا جنہاں کی میں ہڈیاں بائی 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 نا، تے فیر وی نہیں رجے۔ او فیر کہن ہڈیاں ہن کون لبنیاں نے، تے ہن لتاں پھٹنے جلنے کہ جناب کس طرح عثمان نی اساں لتاں پھٹاں، اے ہوا۔ فیر وی عثمان یہ کتا نہیں جڑا، اس کی فیر وی عثمان نے جناب چاہ کدے پلائی ہوئی، کدے پیزے کھوالے، برگر کھوالے، روٹیاں کھوالے۔ او بھینا بھرا ساری ماڑی ویڈیو تکے، کوئی ثبوت اسی جھوٹ ہے ہی کونی کہ عثمان انہاں کی جناب روٹی نہیں کھوالے۔ اے انہاں کی اتنی حیثیت نہیں کہ عثمان کی کدے چاہ پلائی ہوئی، اے اس حیثیت نے مالک ہے۔ صرف لوکاں سمپتیاں اور ہمدردیاں حاصل کرنے نے مارے جی کہ عثمان مارے کوئی الزام لایا، جھوٹا لایا جی، عثمان اس طرح آ، اس طرح آ۔ عثمان جس طرح وی ہے نا بھائی، جس طرح دلوں ہے نا، اس طرح اس نوں باہر ہو گیا۔ عثمان تساں جی ڈبل پالیسی کھیلنے والا بندہ ہے ہی نہیں کہ عثمان تساں جی چاپلوسیاں کراں۔ جلے ماڑی تے ثاقب نی لڑائی نی گل ہوئی، تے اس جناب آنے نے تریا رلیا تے جھگا گلیا، اے او تریا نا جیڑا رلیا تے جھگا اس نے گلیا سا، ٹھیک ہے۔ اس ادھر رار پار چائی تے گلاں جناب ثاقب کی بائیاں، تے ثاقب ماڑا بھرا وی سادہ، کہ او وی لوکاں نی گلاں چ آئی تے کافی جذبات چ آئی گیا، چلو کوئی مسئلہ نہیں، لو یو ہوئی گیا۔ تے رہی گئی جناب، او انہاں ہے جی کہ ولیمے نا صرف کارڈ ہے، ثاقب صاحب کوئی مسئلہ نہیں سرکار، تساں ولیمے وی نہ سدو آ، تاں اساں کہڑا کسے نورا کرنا سا، پر میں تے کوشش کیتی سی کہ اساں سارے بھرا جناب کٹھے ہوئی جاں۔ پر ثاقب صاحب لوکاں نے کہنے پر جناب کل آئی گئے، تے جناب گڈی پئی، تے او ثاقب آخیا کہ میں تے جناب میں ماڑے تے عثمان نی کوئی گل نہیں ہوئی، ایسی ویسی کوئی گل نہیں ہوئی، تے ماڑی کال ہے پر بالکل ثاقب نال گل ہوئی، تے اس میں ایسا کہ ٹھیک ہے جناب، کوئی مسئلہ نہیں، شادی تساں ایسو تے فلانا ٹھینگا، بارات نے جناب کپڑے فلانے رنگ نے، تے ولیمے نے فلانے رنگ نے، تے مہندی نے فلانے رنگ نے، سارا بالکل ماڑے نال کال ہوئی، اس کال ہے بھائی مدثر سے، اللہ تعالیٰ اسے زندگی دین، بہت ہی اصل پیارے پاپا ہے۔ تے او انہاں جناب ایسا کہ عثمان تہاڑی طرفوں ایرا کچھ نہیں ہونا چاہیے۔ میں پاپا کو ماڑی طرفوں آج تو بعد کسے کوئی شکایت نہیں اچھنی کہ عثمان تساں نے وعدہ کیتا کہ عثمان کچھ بھی نہیں کرنا۔ تے بالکل کل ثاقب صاحب جناب دانی بلایا، ثاقب ماڑا بھرا بھولا سادہ آ، تے جے کہ جے دانی پٹولا ٹائپ بندے ہونے، او جس طرح اس کی بانے تے او وی جناب اللہ شیری، او بیچارہ بولی پینا، کیا کرے، مجبوری نہ، پھر ظاہری گل ہے، انہاں ویڈیو تو بنانی سے وی ظاہری گل ہے۔ آنے جی عثمان ویو کنا، تے ماڑا بھرا ویو کون نہیں کنا، تساں وی تو سارے ویو کنے ہو نا۔ عثمان نے الحمدللہ اللہ پاک نا شکر ہے کہ ویو نی ضرورت ہے کونی، پر تساں وی ویو نے خاطر ویڈیو بنائی نا کہ اساں کی دو چار ویو لبسن، ڈالر لبسن، فلانا لبسن۔ شکر الحمدللہ عثمان نے کل وی جناب ویو اچھے سے، تے عثمان نے اج ویو اچھے۔ بیسی طور پر اے آنے اس نے کہ عثمان ڈرنا، میں اس مارے ویڈیو بنائی کہ جواب دینا بالکل لازمی سا کہ اج میں راتی وی ویڈیو نا اسا ٹائم جواب دے سکنا، پر ویڈیو اولے ماری کافی لمبی ہوئی سی کہ میں فائدہ کر سکا کہ کل میں اس کی جواب دیاں۔ اچھا، ہن گل کرنا پیا ساں کہ عثمان جناب اے ڈرنا ہوسی، تو عثمان الحمدللہ کسا کی نہیں ڈرنا۔ عثمان اے اللہ پاک نی ذات کو ڈرنا جس نے قدرت وچ ساریاں نی جان ہے، تے پھر صرف اپنے بھیناں بھرا تے اپنے ابے ہوراں کو ڈرنا، اور کسا کو ڈرنا نہیں ہے۔ دانی جے بندے کو تے سوچو وی نہ کہ عثمان ڈری جاسی۔ تے اے ہن لوکاں نے سامنے بکواس کرنا جی، اس طرح ہوئی گیا، اس کارڈ کھولے، فلانا ٹھیکا، تو اس گلاں چ چاچا لگنا ہے۔ میں مہندی پر جاں، براتے پر جاں، تو کوئی اس گلا نا جواز نہیں ہونا چاہیے نا کہ میں جس مرضی جگہ پر جاں۔ تے ہن جناب لوکاں نے سامنے اس طرح کرنے، اس طرح کرنے، تے میں چلو پھر وی بھیناں بھرا کی چلو کچھ اج وی لوک ظاہر گل ہے کمنٹس ضرور کرسن جڑے ہونے نا ہیٹرز، تے انہاں نی تے می پرواہ ہی کونی، جے مرضی بکواس کرنے نا، بکواس کرنے نے، انہاں نی می پرواہ کونی۔ آنے انہیں کہ کتے بھونکنے رہنے تے ہوا اڈری جانی۔ کونی یہ جڑے چند بندے تھے نا، جناب سینکڑیاں چوں، انہاں بندیاں نی می کوئی پرواہ نہیں، بکواس کرن دے اپنی او نیچر دسنے۔ تے او یہ بانے جی عثمان اس نیچر نا، الحمدللہ بھیناں بھرا کی پتہ کہ عثمان کڑی نیچر نا بندہ۔ تے ہن ویڈیو بہت لمبی ہوئی گئی، میں کرنا ویڈیو وی صرف بھیناں میں تاکہ جواب دینا سا کہ عثمان کی تساں تو بہتر جواب دینا اچھنا۔ ویڈیو میں کری انہیں اینڈ، نال ہی کرنے ایڈٹ، نال ہی کرنے اپلوڈ۔ اپنا بہت سارا خیال رکھنا، تے میں اپنی دعا یاد رکھنا۔ زندگی وفا کیتی اسے طرح جناب ساڑے سامنے نویں نویں ولاگ کے سامنے حاضر ہوساں۔ تب تک اپنے میزبان عثمان اعظم کی اجازت دیسو۔ اللہ سوہنے نے حوالے۔